ምንም ዘረባ ካብ ኣፉ ከየውፅእ ናተይ ፍቓድውን ከይጠየቐ ከንፈረይ ሰዓመኒ በዘይብቃን ኣብ ናይ ፍቕሪ ማዕበል እንዳተንሳፈፍኩ ዓርሰይ ኣብ ዘይቆፃፀረሉ ደረጃ በፂሐ ወዩ ዘስርሐኒ ሰብኣይ ብኢደይ ሒዙ ናብ መደቀሲ ክፍሉ ወሰደኒ። መሰረት ይበሃል። ተወሊደ ዝዓበኹሉ ባህር ዳር እዩ። ሕጂ ንስራሕ ናብ ኣዲስ ኣበባ መፂ ይርከብ። ወላዲት ኣደይ ከም እትነግረኒ ኣቦይና ምስ ወለደ ኣይጓለይን ኢሉ ከም ዝኸሓደንን ንወላዲተይ እውን ካብ ገዛ ውፂኡ ከም ዘባረራን በዚ ዝተለዓለ ወላዲት ኣደይ ንዓይኒ ምዕባይ ዘይርኤቶ ገጽ ሰብ የለን። ኣብ ሓደ ክዳን እንዳሓፀበት ኣብቲ ኻሊእ እንጀራ እንዳሰንከተት እያ ኣዕብያትኒ። ብፀገም ከይተሓለለት ድማ ክሳብ 9ይ ክፍሊ ኣምሂራትኒ እያ። ናይ ኣደይ ድሌትን ትምኒትን ኣነ ብትምህርተይ ነፊዐ ተማሂረ ኣብ ቁም ነገር ክበፅሕ እዩ ነይሩ። ይኹን ደኣ እምበር ትምኒትን ሓሳብን ወላዲተይ ክሰምረ ይከኣለን። እታ ዘይንሳ መሲላ ዘዕቤትን ወላዲተይ ልዕሊ እዚ ክትፅገም ምርኣይ ህልናይ ክፈቀደ ይከኣለን። እቲ ዝኸፍአ መስዋእቲ ከፊለ ንወላዲተይ ክኽሕሳ ፃማኣ ክመልስ ዝተረፉ ዕድመኣ ብዕረፍቲ ክተሕልፎ ወሲነ። ትምህርተይ ኣቋሪፀ ድማ ኣእጋረይ ናብ ኣዲስ ኣበባ ኣምሪሐ። ብርግፅ ብውሳነይ ወላዲተይ ኣዝያ ከም ትሓዝን ፍሉጥ እዩ። ይኹን ደኣ እምበር ምንም ክገብር ኣይከኣልኩን። ጓል 21 ዓመት ንእስቲ ኮይነ ብሹም ትምህርቲ ኣደይ ማዳ ተኸዲና ክተዕብየኒ ንምርኣይ ኣእምሮይ እረፍቲ ክህቦ ይከኣለን። ኣዲስ ኣበባ ምስ ኣተኹ ብመጀመርያ ምስ ሓትነየ ምንባር ጀሚረ። ቅድሚ ሕጂ ናብዚ ከተማ መፄ ስለ ዘይፈልጥ ኩሉ ነገር ሓዲሹን እዩ ንዓይ። ሓትነይ መምፅእየ ምኽንያት ምስ ነገርክዋ ኣመናያ ተሓጒሳ። ከይወዓለት ከይሓደረት ድማ ስራሕ ግደለይለይ ጀሚራ። ዋላ እኳ ንግዚኡ ይኹን ደኣ እምበር ሓደ ስራሕ ግን ረኺባትለይ። ኣብ ሓደ በይኑ ዝነብር ወዲ 32 ዓመት መንእሰይ እንዳተመላለስኩ ክሰርሕ፣ ስራሐይ ድማ ምግቢ ምስራሕን ክዳን ምሕፃብን እዩ። እዚ ስራሕ ሰሪሐ ኣብዚ ዘብፅሐትኒ ወላዲተይ ትምኒታ እዚ ስራሕ ክሰርሕ ዘይኮነስ ተማሂረ ዶክተር ወይ ድማ ኢንጂነር ምዃን እዩ ነይሩ ትምኒታ። ይኹን ደኣ እምበር ኣይኮነን። ሕጂ እውን ትምኒት ወላዲተይ ንኽሰምር ትምህርተይ ክቕፅል ከም ዘለኒ ኣሚነ ብርሕቐት ክመሃር ተመዝጊበየ። እቲ ዝሰርሐሉ ዘለኹ ገዛ በዓል ዋና ኣሸናፊ ይበሃል። ኣሸናፊ ርጉእን ኩሉ ነገር ብግዚኡ ክኸውን እዩ ኢሉ ዝኣምን ለባም ወዲ እዩ። እቲ ዝነብረሉ ገዛ ከም ምግፍሑን ምፅብቑን ዝተለዓለ ናይ በዓል ስልጣን ወይ ድማ ፍሉጥ በዓል ሃፍቲ መንበር ገዛ እምበር ናይ ሓደ ብናይ መንግስቲ ወርሓዊ ደሞዝ ዝመሓደር ኣካል መንበረ ይመስልን። ምስ ኣሸናፊ ንሓደ ዓመት ዝኣክል ብሰራሕተኛን መስርሕን ኮይና እንትንነብር ሓንቲ መዓልቲ እውን ትኹን ሕማቕ ተዘራሪብና ኣይንፈልጥን። ሓደ ዓመት ምስ ሰራሕኹ ሓደ መዓልቲ ኣሸናፊ ናብ ገዝኡ ፀዊዑ ከምዚ ይብለኒ፣ መሰረት ክሳብ ሕዚ ኣብ ገዛይ ተቆፂርኪ ምስራሕ ካብ ትጅምሪ ዋላ ሓደ ጉድለት ኣይረኣኹልክን። ስራሕኹ እውን ኣዝዩ ፅቡቕ እዩ ሞያኺ ኣየጠራጥርን። ስለዚ ኣነ እውን ደሞዝ ክውስኸኪ ንስኺ እውን ብቐዋምነት ምስራሕ ጀምር ይብለኒ። ኣሸናፊ እዚ ምስ በለኒ
ኣብቲ መጀመርያ ፍርሕ ነገር ተሰሚዑኒ ነይሩ። ምኽንያቱ ኣሸናፊ በይኑ ስለ ዝነብር ዝኾነ ነገር ከይተናኾለኒ ብምባል። ግን ስግኣተይ ልክ ኣይነበረን። ምኽንያቱ ንልዕሊ 1 ዓመት ናብ ገዝኡ እንዳተመላለስኩ እንትሰርሕ እዚ ሰብ ሕማቕ እንተዝሓስብ ዝደልዮ ናይ ምግባር ከልካለይ ነበሮን። ንሓሳብ ኣሹ ብጸጋ ተቐበልክዎ። ምኽንያቱ ልዕሊ ዝኾነ ነገር ገንዘብ ስለ ዘድልየኒ፣ ትምህርተይ እውን ብኡ ልክዕ ናይ ክፍሊት ወሰኽ ስለ ዝገብር ንሓትነይ እዚ ሓሳብ እንተማኽራ ኣየቋወመትን። ድሌት ክድሌተዩ በለትኒ። ምስ ኣሸናፊ ብቐዋምነት ምስራሕ ካብ ዝጅመር ዛጊድ 6 ኣዋርሕ ኣቝፂረ ኣለኹ። ኣብዘን ኣዋርሕ ውሽጢ ግን ካብ ኣሸናፊ ምንም ናይ ጸባይ ለውጢ ኣይረኣኹን። ብዘይ ምግናን ኣሸናፊ ልዕሊ ማንም ወይ ድማ ማንም ክወዳደሮ ዘይኽእል ስብዕና ዝተላበሰ ሰብ እዩ። ሓደ መዓልቲ ግን ኣሸናፊ እቲ ዝሰርሐሉ ዝነበረ ቢሮ ናይ ስራሕ ዕቤት ስለ ዝሓቦ ናይ ሓጓስ ድግስ ኣብ ገዛ ንኽነዳሎ ነገረኒ። ኣነ እውን ትእዛዙ ኣኽቢረ እቲ ዝበለኒ ኩሉ እዳለኹሉ። መዓልቲ ኣኺሉ ዕዱማት ኣጋይሽ መጺኦም ደስ ዝብል መዓልቲ ሓለፈ። ምሸት ኣጋይሽ ተሰንዮም ኣነ ነሹን ጥራሕ ተሪፍና። ድራር በሊዕኽዶ ክብል ሓተተኒ። ኣይበላዕኹን ክብል ምስ መለስኩሉ ድራር ብልዕ እሞ ይደልየክየ ምጽእኒ ኢሉኒ ናብ ሳሎን ከደ። ኣነ እውን ድራረይ በሊዐ እንትኸይድ ኣሸናፊ ካብቲ ዝነበሮ ተሲኡ ብኢደይ ሒዙ ኣብ ጎኑ ኮፍ ኣበለኒ። እንታይ ይካየድ ከም ዘሎ ምንም ክርድአኒ ከኣለን። እዚ ባህሪ እዚ ካብ ኣሸናፊ ምርኣይ ንኣይ ሓድሽ ባህሪ እዩ። ዓይነይ ክርኤኒ ጀመረ። ኣነ ግን ድፍረት ኣይነበረንን። ጥራሕ ኣፍኣፉ እንታይ ክብለኒ ይኸውን እንዳበልኩ ብሃንቀውታ ይጽበለኹ። ኣሸናፊ ግን ሕጂ እውን ካብ ኣፉ ወላ ሓንቲ ቃል ኣየውፀን። ኣብዚ ሰዓት እዚ እዩ እምበኣር ከይሓሰብክዎ ከንፈር ኣሹ ኣብ ከንፈረይ ረኺበዮ። ከም መደንዘዝ መርፍእ ዝተወጋእኹ እውን ኣይፈልጥን። ግርምቲ ይኹን ደስታ፣ ሕርቃን ይኹን ሓዘን፣ ጥራሕ ዘይፈልጦ ስምዒት ክስምዐኒ ጀመረ። ተግባር ኣሹ በዚ ደወ ይበለን ኣእዳወይ እንዳጎተተ ናብ መደቀሲ ክፍሉ ወሰደኒ። ሕጂ እውን ንምዝራብ ዓቕሚ ነበረንን። እዛ ዕለት እዚኣ ንዓይ ናይ ህይወተይ ፍልይቲ ዕለት ኮይና ሓሊፋ። ኣሹ ኣነ ብፍቕሪ እምበር ብደረጃ ናብራ ከም ዘይኣምን ክነግረካ ይደሊ ክብል ነጊረዮ። ርክብና ድሕሪ ዝመዓልቲ ኣመና ሰጠመ። ፍቕርና ካብ ሰዓት ናብ ሰዓት ተናፈቐ እንዳኾነ ምኸድ ጀመረ። ኣብ ከይዲ እዚ ንኣሸናፊ ብስራት ንዓይ ድማ መርድእ ዝኾነ ነገር ተፈጠረ። እንከይ ሓሰብክዎ ናይ 2 ወርሒ ነብሰ ጾር ኮንኩ። ኣሹ ዝምስ ነገርክዎ ሓጎሱ ወሰነይ ነበሮን። ኣነ ግን ወላ ደኣ ኣሹ ደስ ኢልዎ ብምርኣየይ ደስ ይበለኒ እምበር ዕላማይን ትምኒተደይን ይኾልፍ ከም ዘለኹ እንትሓስብ ውሽጠይ ክጭነቕን ክሓስብን ጀሚረ። ግን ኣማራፂ ነበረንን። ወላዲተይ እውን እንተኾነት ጽቡቕ ናብራ ክህልወኒ እያ ትደሊ። ስለዚ ተማሂረስ ልዕሊ ዝዶ ዝጸበቐን ዘሐጉስን ናብራ ኣበይ ክረክብ ኮይነ ብምኣል ሓዳረይ ቀጸልኩ። ሕጂ ናይ 7 ወርሒ ጥንስቲ ኮይነ ኣለኹ። ኣሹ ንዓይ ልዕሊ ነብሱ እዩ ዝንከባኸበኒ። ሎሚ ምሸት ግን ገጽ ኣሹ ኣይ ከም ቀደሙን ክስመት ተኸዲኑ ኣብ ጥቑኡ ኮፍ ኢለ ኣሹዋይ ፍቕረይ
لما أنتي لك إلا خان أنتي استفترة نجر اللوديو أنتي خاخوينكا كبل حتتكو عشو نبزح دقائق أتكور بلو تحرم مات مسارات كنفل على لنا كبل حنت عفو تزعربا أزقال كاب عندبت عشو مخوانون مأمان تتسقمكو عشو انتاي تبلالخا كبل داقي محاتتكو مسارات أزو قداي نعيون حدشيو قدم حجي كاب لب زفكرا أفكاري نيراتني يخون دا أمبر كاب حقر وزعي مسكادت حبيرنا خمزين نبر نجرات النيرة حجكن حسابا قيرا نابز حقر تماليسا حبيرنا خنبر إلاتني أنا ون سلز فكرة الشلايا سلز مسارت بجاخي مستريح بقلي جزاك كاري الكيا زدلخي يخلون كمال الكيا مستريقن حدا رايبلاني إذا السمع أخو بقد أتانا بأمرويز ماتت ولادي تايا لكأنا تاريك أباي كم استدقما كوينو تسمعني انتاي كبل كم زلاني أي فلتن زي حبا تحرورحي ولاد خاون تنسي تشاكي مايا أما انتا لب خوينا الشيخ حسبالو نقشتنقز حباني بالقوة إذا خوناتات كم معلتنا معلتي انت حسبو وشتاي أو كل التتمقلو اتحدى لبي كساسيو أو حق غربيو زقب أكو سادي بلاني ادخال أي لبي دما أي كم زعينتنا يددب حساب أي تحسابي نعاخ زوات أكي اتزهبك دقفن زكاريلك قسان تقبلكي عريفك ولاركي يا أبي بلاني كن كميكيرا استحسابو نايماكي ميديا بيتساب نعمة قلن بفقرة بحدا قزا 70 سبيتن كوينا حدا عرات تقيمنا عفو مليئو يفكرك يا مسارتيلو زقررو قوني فقر داريو زمق النساب حجي كم مريد تلعيلو كال إذا فكرة قوال سلسلتني كاب قزايو تسألي انت تبهالو انت يسمعكم بقولك أمنا فكرة يويا أبناتي بوتا انت تخونو انت يتوسنو ناب حق دو مخاركمس ويس بنايش الناف حساب تسمع معكم عبتزتخاري لكم قزا من أبركم بزخونا وشتاي بقاشو كتشكن أي كألن بزيو على الحدر كاوغز اواتيئة عبتزتخاري اللي قزا من بار جميرة معالتن كلبن كيت أو أخايو يمتزق كم زبحال زول دلو معالت أخيلو اتزنابرلو زنابركو قزا قديفة ناب حاتني منبر خيدا حاتني اتزقت أمن خلو مسنقركوا ناب سيطانيا تغيرا نخن كسوون بزوح دفافئاتني أنا جن بدلو بفت أرير كابويلا أغبيس أيا أتاني أشو فقرينيا كابتتن نبرلو زنبرت عدماتيا مس أشو من باركا بتجمر كل التسومن أغطيرالا مس أشو نرخبلو جزا سلا زي نبرا أمنتاي خونتا كامزالو أي فلتن أنا ون ودي تبعتاي ولاد بسلام تقلاقيلا مسحات الناي ينبرا لخو حدا معالتقن عشو عبتزنبرا اللقزا مال اختلآخا اتمال اختدما عبزبدي ساببا تنبرن تدعا خوينكي بسبسب كتسمع سلة خقل نستوى السنة قزا نبتو للدبوتاخي بحر دار انت تملاسي دسم بالاني يبل عرسفت وطو بدعمي أقرم اللي حجون انتخونا سلا بعلو ترحم بر سلين سلا تهز عن ولادون منم كحسباي كعلن
اتزقرم كن حجون انتخونا كاب حساب عشو ايوات اخون نبهر دار كخيد والسينا اتولادي كرستنا خحلفلو بزبل مخنات نحات النائمينة نبهر دار أمريحة عين ولادتي كميلة خمسريو أيفل نسرحيلا نابدي سابوا خيدا دي غالقات حوكي فامزيا اندا تواحلا قربابتي مستيبونا كقبروني كميلة خنبر كم زخقل أيرد أنن إذا كل مسوعة جن نسلا فقرو خبلية نهاتو دستا خرئي نايبو علي دستا ناو حزني غير زلو جن يخون تراحا شوية حقوس يخون اللي كالي أماراتي سلا زينا برني عيني بجو حاتيبا ناو ولادي تاي آتي من بار جميرا ولادي تايوون كبدو ولاد كوينوا كل بوشت أحيزا تقبلاتني ولا حنت خفو زروا أي تزاربتن تحرز خلوت أجم أنا ون نأشوك حبل بيوت إيه برأسي ودي معوي جميرة اتأشل ولادي مسدي قريفة أبن داسب تقوز إيرا مسرح جميرة تحرق للتعامت كن مشت أبصرح وإلى نابقزان تقعدو أبقزانا حدا قاشا كوفيلو مس ولادتي اندعلالة تسانحاني اتساب مسرع أخوو عينيك عمنيك علن أشنا فيو زليلا تزحنكو أي مسألة أخون بخندي تعري سمعيتي تقوز آتيرا انتاي خطقبر ماتيخا لو مخا انتاي تاريفوكا بلقوو نبقات بزحانقو نحرق عن دمتي مسارتي كوف موبالي ترقاقئي نزرارب بلاني أنا كن نحنت دقيق عوالا قزخه ويدا لخون كابت زنبران دمتي وسخبيلا من مساخا زرارب قداي يبلنان سلازي كي توارركا بزمت أخيا من قدي قزي لقيقكا وتقلي بالكوو أمونغوزي ولادتي أمونغونا بمأتاو أنت قلعا أدب قبري نابقزا خازمت أسهب كم كلبي وزعيب بحالن ترقاقي أخي حساو سمعيو كتبل تزاربتني أشون قلت فيلو أب أقري بموداق مسرتي يفلت إياه يقرزي يبل بدل كم زبدل كوخي جن حجون أيرفهدن نسلا تحت عن ولادنا كتبلي يقريت أقبار اللي كبل لمناني اتحسيو وزنبرا خلو كم زي تسخ علو نقراني اتاوز اي زنبرا تفكاري توون ابت زنبرا تعدي بزوتاو ركبرو اللفتي تلخيفا نأمرو مزبع كم زقات أمان بمنقست تهاجر ناب عدخت ملس كم استقبراتن بتوساخون بمخنات زي سرع ركب واسيب بمفتزاما نيمحتن كفال أكالاتا سلست زابقة كتولد كم زي تخقل تناجيرو وايا ناو حاجرا تمليسا أشو زو خلو أبركي تدافعو زرنزا حندابا خيا انت ناقراني بحقي نتاقوالا نستايتن نعشون كحزن اللوم جميرا يخون دا أنبر كميكيرا ادخلو زحلف قوة أبسا رسعة تماليسا مسؤخ نبريخ اتعالت نسا الشيخ حسبلو قزح بنيلا نعدو ماليسايو كساب حزدما انتاي خقبر كمزالاني ايوسانكون بجاخم نايماكي ميديا تخطاتلتي انتا خقبر كمزالاني أما خروني نعشو يغرى جيرالو مسؤولو خنبرس والاس انتا يحشاني بجاخم حساب رئيتوخم أبناي كومنت مصحف بوتا قدافو لي